معقب قبل علي مرحت حوحات زبلي ريهم يقوم ليتون كزور حديرو بدهنا ليت مالتيو بداي أمريكا عم حالتي يدارجا حزم شت لزخونة ناي أمريكا قبل علم راح تحوحات معقب غير الله زبل انتايو تمعقب تحسو انتايو بمنتاي مغنياتيو تاي كيف قد زخل زبل كنريو لنا إلنا وسينا معقب بالعلم راح تحوحات كتقبر كلا قصر حدا معقب نخقبر أبي حمد يلمنا كتفلتوه مالت نتاريخو انت قمات انديو تحزن صرح زلنا مسعى ولا دون كري انديو سلازي هزو تقراي ملأ هزبنا نخردو معقب أبي العلم راح تحوحات نخقبر أبي حمد أيلمنن أي حتتن إثيوبيا حتتن وانا حتتي ناهنا ايو تقاريو تمعقب ترقم زلو معقب يكونن كنقرأكم ينتهي النتو جن نتوم زلقوهم زنور معرباويان زلقوهم زنور نايو علينا سبات كي يغرفوا تسفا خي يقرص إلهم زقوروا إلي إذا حسب أنا جن ናይ ጌታቸው ናይ በዓል ጻድቃንን ከምኡ ዝበሉ ሰባትን ጻዕሪ ከም ምዃኑ ለሚኖም ማሲንጋ እውን ለሚኑ ንኣሜሪካ እምበር ኖርማሊ ብጣዕሚ አይዞሌትድ ዝኾነ ኣምባሳደር እዩ ስለዚ እቲ ማዕቀብ ንኽግበር ናህና ሰባት እዮም ከምኡ ገይሮም ሕቶ ኣብይ ኣሕመድ ኣይኮነን ኣብይ ኣሕመድ ትርጉም ዘይብላ ምዃናታ ማዕቀብ ይፈልጣ እዩ فمنهنا جن تزايبل عهوس زي صحترو وزولت تدره ترجم زلوا نجر ولا أنت زي جبرنا صيلنا زي نحنفش زعينته يحنفش وخم زلوا خطفلت من تان إيه من غير وت معقب زول منيو لمينو منيو نزي أنا أتجبر له ده جزل لون واشتزل لون التحواويرو بل لا لسانيحو زي تربح أنت نجر تبى بلا منيو برجز ترجم يقولون إلى صيلة تطلق عصا يكونن جن ከምኡስ ንምንታይ ተገበረ ዝብል ህልኹን ክፈጥረልና ክእል ኣሎ ነገር ግን ከዓ ተም ዝገበርዎ እዚኦም እዮም ዝብል ክንፈልጦ ኣለና እንታይ እዩ ዝብል visa restrictions for individuals involved in undermining peace in Ethiopia እዩ ዝብል ቱ ናይ ቪዛ ርእሱ ኣብቱ ዌብሳይቶም ለጢፎሞ ዘሎ peace undermine ዝገብር ኣብ ትግራይ የለን سلام أندرماين زقبر مريحنا حوحات يلن مريحنا سراويت يلن مريحنا حوحات يلن سلام أندرماين زقبر يلن نسلام ندالم منز نبره حزون ندالم منزل انتزي كوينو سلام أندرماين زقبر حيلي يبلنان نيرنا ونيفلد من تاي دايمكم زقيرو حزي بس كله أويات تري وزلهم ناي محبراو ميديا ناي مينستريم ميديا بتويتر زلتقف وكالي زلتقف انترناشنال ميديا تات زحتم ازيهم كلهم زقبر زل حيلي ناي بعلنا حيلي تقراوائي يزول بتقرينيا الزارب حيلي لو تأيهم سأنكو ليكل ميديا يقول زشكر كروزل عاوزين مرحتنا كلم من سميعهم نتغنيهم مراحت تقراي قدفندو مراحت حوحات قدفندو ميديا اندرماين يتكبروا ام ميديا زلكم رديت ام محايشو ام ميديا زلكم رديت انت زي محايشكم عالم زلاتو وي عالم بتخد من قد مخاد عالم زلاتو مبصح ايك علن ميديا اندرماين تكبروا لهم زبل كل زي بليه كمو هبل كله بزعبا دبيت زاروم زلخو زمسلم بصحت دناقر كله يا دبيت مسز بزلوا ركب طبق سلا زغونه ندحريت زيت ملس استخفل مسوعتنا التخفيلون نقدميت طرح تخيد ميديا ناي ميديا ربحات ردينا حزبنا نص سلا زغودلو إلنا اتزغودل نخنا مال مسرتنا يا ميديا بدن بغيركم كتردوه ما راح تتقراي جن
حجون انت خونا خلمنكم ام ميديا زلوم رديت زيري ميديا يبقاهم غيروني حجي ترغم زلو يكونن اينا يمرحيو فيزا ناي امريكا قبلني رسك عت زلعلو حزيو سيلهم الي يكونن كنبر اسك عزلعلو ابصرحهم زلو امتى مرحتي مع عقبتا غير تواهيلون تاجل سبيل لنقدم حزون كو تغير نيري ننا ايثيوبيا ناي تግራይ تغير نير ስለዚህም ጸሎት ይውልን ከምኡ ዝበለ ሽም ግን ዋላ ብዝኾነ ይኹን መንገዲ ኣማህደሮም ብሪስትሪክሽን ደረጃ ክትቀመጡ ከለኹም ትክክል ኣይኮነን ዲፕሎማሲና ስሙዝ ክኾን ክእለሎ እዚ ኣነ ክንገብር ዲፕሎማሲ ንክንሰርሕ ብጣዕሚ ኩሉ ነገርና ተመቻቸወ ስለ ዘለዎ ባዕሉ ከዓ ኣይኮነን ክመቻቸው ዝኽእል ባዕልና ኢና ነመቻቸው እሞ ኣብ ሚድያ ዘለኩም ርድኢት ሕጂውንም ሓይሺ ናይ ኣሜሪካ ናይ ዓረብ ሃገራትን ናይ ኣፍሪካን ላዕለዋይ ኣማኻሪ ትማሊ መግለፂ ሂቡ ጉዳይ ብኡ ይወፅዩ ትማሊ መግለፂ ሂቡ ኣብ ትግራይ ኮነ ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኮነ ኣብ ኣብቲ ከባቢ ሰላም ንኸይህሉ ዝገብር ሓይሊ ናይ ግድን ከምዚ ዓይነት ሬስትሪክሽናት ክቕመጠሉ ከም ዘለዎ ይቕምጥ እሞ እቲ ማዕቐብ ተገይሩ ዘሎ ናይ ሰላም ጉዳይ ኣንደርማይን ስለ ዝገበሩ እዩ ኢሎም ይቕምጡ ሕዚ ንሕና ካፍቲ መጀመርያ ናይ 8 ወርሒ ኩናት ካብኡ ጀሚሩ በረኻ ኮይኖም ፈቐዶ ሩባን ሽንጥሮን ፈቐዶ ዱርን ገደልን እንዳዘወረው ዝነበሩሉ እዋን ሽዑት ሒዞም እውን ሰላም ዝሓቱ ድሕሪኡ እውን ሰላም እናሓተቱ ዝመፁ ሕዚ እውን ሰላም ዝሓቱ ዘለው እዮም እንታይ እያ ተርፋታ ናይ ሰላም ሕቶ ናይ ትግራይ ኣብ ዝተፈላለየ ኢንተርናሽናል ሚድያታት ወፂኡ ትግራይ ሰላም እያ ትደሊ እንዳበለ ዘርድእ ሰብ የብሎምን እዚኣ ትጎድሎም ኣብ ናይ ኢትዮጵያ ኮነ ኣብ ናይ ትግራይና ሚድያታት ወፂኦም ሚድያታት እውን ብደንብ ገይሮም መሪሖም ትእንግሊዝኛ እኮ ባዕልና እውን ምኸድና ኣሎ ከኣንፈቲ ዘየለምበር ፀገመይ መነበሮን ምክንያቱ መኸተ እንዲሁ ሕወሓት ምዃነ የድልን ሕዚ ኣይ ምን ሕወሓት ምዃን ግዴታ ኣይኮነን ማለት እዩ መኸተ ስለ ዝኾነ እቲ ናይ እንግሊዝኛ ንስኹም ሓዙልና እቲ ናይ ፈረንሳይኛ ንስኹም ሓዙልና እንዳበልካ ምምዳብ ይከኣል እዩ ስቕ ትርጉም የብሉን ንብሎ ዘለና ነዚ እምበር ትዝብሎ ዘሎ ሕዘውዚ ስለዚ ማዕቐብ ጌርና ኣለና ናይ ቪዛ ሬስትሪክሽን እዩ ምንም ካሊእ ተኣምር የብላን ትራምፕ ነቲ ቀጠና ነቲ ዞባ ማለት እዩ ንዞባ ቀርኒ ኣፍሪካ ሰላምን ድሕነትን ዘለዎ ቁርፀኝነት ዘርኢ እውን እዩ ኢሉ እቲ ሰብኣይ ገሊፁ ኦባሳንጆ ዝገበሮ ቅድሚ ሕዚ ዝገበሮን ሕዚ ዝገብሮ ዘሎን ፃዕሪ ናይ ሰላም ከዓ ኣሜሪካ ከም እትድግፎ እውን የቕምጥ ነገራት ብዲፕሎማስያዊ መንገዲ ንክፍትሑ ክንደፍእ ክንክእል ኣለና እውን ይብሉ ኦባሳንጆ ንሰላም ከይዱስ መሪሕነት ትግራይ ፀረ ሰላም እያ ከይዶም ንሰላምስ በጃኹም እንደ ሰላም ግበሩ ኖ ሰላም ይገብር እንዳበልስ ምስ ኦባሳንጆ ተጨቃጭቆም ድዮም እኒኦም ብርግፅ ከም ኢሎም ተዘራሪቦም ድዮም ኣብ ኢትዮጵያ ክንመፁ ኢና ካሊእ መረዳእታ ኣለና ንሱ ግን ኣይኮነን እቲ ጉዳይ እታ ጉድለት ሓንቲ እያ በቃ ሚድያ ኣክቲቭ ስለ ዘይኮኑ ኣብ ዲፕሎማሲ ኣክቲቭ ስለ ዘይኮኑ ሰኢልካ ተዓኪፍካ ቢሮኻ ደብዳቤ ፀሓፍኩ ናብ እከለ ወረዳ ናብ እከለ ዞባ እንዳበልካ ስለ ዝኾነት እያ እዚ ኣመሓይሽዋ እዚ ኣመሓይሽኩም ኢኹም እቲ ጉዳይ ክትቀርፍዎ ትኽእሉ ዝብል እምነት ኣለኒ ጌታቸው ረዳ ነዚ ጉዳይ እዚዩ መልሲ ይብሉ ነቲ ማዕቐብ እሰየ እዩ ዝብል ከም ዝበልኩኹም ፃድቃን ጌታቸው በዓል ካሊእ ከምኡ ዝበሉ ምስቶም ቅድሚ ሕዚ እውን ተልእኮ ዝነበሮም እዚኦም ተኣኪቦም እዮም ምስ ማሲንጋ ኮይኖም ምስ ካልኦት ሰባት ኮይኖም ሰሪሖሞ ዝኒኦም ናይ ቪዛ ማዕቐብ እምበር ካብኡን ላዕሊ ክኸዱ ይኽእሉን ምክንያቱ ናይ ትግራይ ጉዳይ ዓለም ዝፈለጦ ጉዳይ ስለ ዝኾነ መሪሕነት ትግራይ እውን ኣብዚ ዘይደራደር ምዃኑ ሰላም ዘይደራደር ምዃኑ ዓለም ዝፈልጦ ስለ ዝኾነ ካሊእ ክገብሮ ይኽእሉን ተዓቕሞም እዚኣ እያ ነዚኣ ግን ብቐሊሉ ክትፈርስ ነይራ እያ ስንፍና መሪሕነት ትግራይ እዩ ሕጂ እውን ህዝቢ ይፍለጦ
بزخون يكون من قدنا دبلوماسي ودكت نتقاطيمنا يلمن سلازلخ أنا تاتواصكم زي آي يبل سلازلخ أنا زي آي حزل لي حزب طرح حزب الآن زي آي حزل لي مو دحريو كنتات ودكت كقاطم كله او يلنيرو يلكم كم تقدمكم تقولوا وقتلو كالي تأمر يقولون كلتين قدلهم عبزن ناي دبلوماسي زوريا كلتين تنقدلهم تحانت ناي ميديا تحانت ناي دبلوماسي سرح public diplomacy active غير كازي مخالي عبد الجزني محبرسب كله حدنا تستيمون خيد زي يخفل مسوعتنتون كخفل ليرو ودابتاتنا من ينتن حتى زلوا تاي حتى اللوا حتى زلوا ما تينو خملس دلوات كوينم كملسو خبص خول الله ما راحتهم اخون الله حتو تمليس زعقرقر بتخالي بتو او قنع مسمر زلو كمكات كخل الله قال سلسله زغونه حتى تمليس زعقرقر ناي تقمو قداي سب تقمي تفاليوم سب قال سبون تفاليوم كأمة خول الله مارت ازي ازي مقبار عبد الجزن هنا متى ياخذ فرحوه وين متى تنعقوه وين متى تفرحوه حدا حتى فالدبلوماسينا حدا سب كل تسب تمديو ايخونن نحنا هاجر يكون هاجر كنكون نخرج لنا نمبر هاجر يكون هاجر زي كونه هاي الدبلوماسيو بابليك دبلوماسي تزي كوينو حزباوي دبلوماسي تزي كوينو الدياسبورا لك عم تشمون تورح نقورز نورنا وا امباسيتات كوعزينا 33 امباسنا ايثيوبيا تعزينكم ميديانا اكتيف نيرو ناي ادفوكيس زبحالو تيمات اكتيف نيرو ناي دبلوماسي زبحال حيلي بابليك دبلوماسي زمرحون اكتيف نيرو تعويتنا اللويلة اذا حسبان سلازي هاجر بزي كونت قطتنيا دايركت دبلوماسي زبحال امباسادر مديبكا كتسرح زي تغيل عدي حيلي دبلوماسي بابليك دبلوماسي ازي اغنور ديو بمرحنة تغراي بصرو زي تفولتو وانتخونكم قد يقولكم ان حزي سمعنا يواص انا اي بابليك دبلوماسي ناي قدن كنقور لنا لكم كيلو زي حدي قال ايت ميديا ام ميديا ارتغراي كو كم تناي قدم بطفنيا اندا صحافو زسدون يوم زي بلهم بايزوي وحدات يوم تمكم زغورون بطفنيا اندا صحافكا إيفكا دبدابي عطيفكا بطفنيا سديدكا ماكينه تكدي لما عنت اندالكا مالت ب تيليجرام بواتساب بخالي بسيجنال ون كيتسدد فريحها انكريبشن زيت مالت انكريبت تغيرو مسدار زي قال اب تكنولوجي زي يامن تكنولوجي ناي تكنولوجي تمكر زلوم سبا تقريبو نعسكو زيا إلو نساتمون زلوم عقمي اب كاليون زلو عقم ميدياون زلو عقمي اكيبو زل عقم تግራይ እክበ ቢሉ ንትግራይ ንምስጋር ክጥቀመሉ ዘይኽእል መሪሕነት ዓብይ ውድቀት እዩ ዘለና እንዳ መሰልና ከይንወድቕ ስጋት ኣለኒ ስለዚ ሚድያ ዘለኩም ተሚድያውን በቃ ሓደ ንእከለ እንዳተባሃለ ላይን እንዳፈለየ ብጀካ ደደቢት ንኹሉ ንዓ ትብል ሚድያ ኣላ ድያ እከለ ችድዋ ንእከለ ዲና ክነቕርቦ ዝብሉ ወይ እከለ እውን ችድዋ ናብ እንዳ እከለ ዲ ክቐርብ ዝብል وزلنا لكو عري خجماجم عري بسرو خجن قناز قبوا درجة إنا زلنا جاي حزقيتها شو دحين أكتيفيو في ناي محورة وميديا أكتيفيو نتورك مفتارون زين ينتن ناي جيتها شو حيلي صار قانون في نتورك ناي مفتار مس دبلوماسيات ناي تيبي حيل تقيمهم يجوروا له زين ينتن حيلهم ميدياس زي متقامكم انت زي كوينو ملا حزب تግራይ ዝሰምዑ ሚድያ ደይኮነን እዚ መላ ህዝብ ዝሰምዑ ደይኮነን ክንደይ ግዜ ተዛሪብና ኢና ኣብ መበል ክንደይ ግዜ ክትሰምዑና ትኽእሉ ዝብል ብጣዕሚ የተሓሳስብ እዩ ናይ ብሓቂ ዘተሓሳስበኒ ስለዚ ኣውዚ ኣክቲቭ ዘይ ምዃንኩም እዩ ማለት እዩ እና ኣውዚ ጌታቸው ታይ ይብል ኣብቲ ማዕቀብ ጥራሕ ቪዛ ሬስትሪክሽን ጥራሕ እኹል ኣይኮነን ቅፅዓት የድሊ ይብል من كوصعو هذا حدا زي بوليتيكا زي مفلات ون شجرندي
كم زي قبل كله بوع نسون دي بوليتيكا صنيحين سخاري خا تخوين زي يفلطوا خولي خوليهم هذا مثال الله وارديا أنا يونيفرسيتي 3 عامات وارديا خوين انتقل تمرتس كعزي كتصله بروفيسور كوين يوصنا بيونيفرسيتي سلازقلقل جيتاچو كوميناي سقيلو ساتف زنبره محدريت نفسي مسيت ويسكي زقبرا زنبره منقد دنبر صرح اللي يكونني لسلازا أمني سلازي أم ميديان أو دبلوماسن انت زي صريح مرحتنا كم زي زولو يكونن قالوا توم كمصو expected يوخب لكم لليه